دا انسانان پر مخدر نقباتے دردولنا اخیرنی مخلوق کی او بردی نرسو جاوی مخلوقا نشتری نرسو پر اربط قیامت راجی او جا قیامت راجی لازمت با اللہ حقی دو پناتی لازمت با ختم شی انسانان و نجر تلاشی انسانان نے اللہ دو دینا تیار کری دری جو آئیو عرضی رہی اب ہم ختمی گی کم نہیں نے کیا دو دخت یا جنت کو اور قدرین عرضی نے کم یو دی حیر اعراف کی تھی اعراف چنان جنت تو نہ دو دخت لیکن انہیں مکنہ شو نہ پتہ سزاگا نشتا لیکن نہ خوشحالے شو نہ پتہ غمشتا دا یو نیوٹرل دیر لیکن مسوکی پدے کے اختلاف کی جنہیں کی مسوکی تو کوئی جنات کا مطلب ہے کہ جنات انہا پارا جنت کی شدید بس نیک عمل کئی ندیو پر نیک عمل بانے صرف دا دودخ ندان بچ کی جنت وردا مشتا شدید دا دودخ ندان بچ کی ندیا بچل کے جاوہ پا آرام چاہا جنت نلے آگئے وہ آم دے جنت نعمتنا خوشالے دا باقی کی مشتا یو پا کدا قولی فیم قول پا کدا لی چیرا دیکھی بلا کافر وغا نابالغ اولادی چکم دا کافر و نابالغ اولاد پا معشوقالی کی وفات شی ناوی خدا دودخ عمل نہ کرے ناوی گناہ نہ کرے ناوی حکومت اور شیر کا نہ کرے صرف دا کافر پا کوٹ کے پیدا شوی فغشیون موت لا زواجی نبا کافرانا لہذا آدمی دا جہنم مستحق نہیں خدا جنت مستحق نہیں کم علماء جوئی کو پہارات کی ناوی بھی چیر بھی جنت عمل نہ لے وَلَا قول علماء نہ لے خواہ کرے صحیح ولا قول لا ہے کہ کافر و نابالغ اولاد لا بپسکی دا بجنت دا بجنت تغییر فکر یہ اللہ رب پر جنت چکل لگ نشی جنت سر اللہ لگیدو وعدہ کرے نوچے جنت تک نشی نو اللہ کو ورلی انہوں نے مخلوق دا سے پیدا کی جاہی پر جنت عمل نہیں کرے جنت تک اللہ نے نفاس مطلب کافر و بچوں نے جنت عمل نہیں کرے جنت تک نفاسی بے عمل جنت ملاوی کو بے عمل دودخ ورنہ ملاوی دودخ دا پارا دودخ عمل ضروری ہے جنت میں دا بغیر عمل ہم کے کمدر دا ملاوی کو ہوچ مسلمان ہے تو پر اور شرک بھی نہیں کرے لیکن بعض ازاز صحابہ کرام ہمستا کسی کا مسلمانان چلی تک اغفین چیدان چلی جناوی دا جنت عمل کرے اللہ رضیت کو لے جنت ورگی دا اور سو کوئی کہ پریم خبرہ پریم قول پا کدارے کہ پڑا آرام کی مسئول کی پریم قول پا کدارے کہ پا آرام کی بآغا شیدانی چیزا مور پلار دا اجازت نا بغیر جہاد دتنی او شیدان شوی نمور پلار دا اجازت نا بغیر تری جہاد دا او شیدان شوی نبی بسی دیبا نا جنت کیوں نبا دودخ کی دیبا آغا دیکھ لی کم سا اعراف وما دا تصوی کم خلق پا اعراف کی چی آغا دا جنت و دا دودخ من دے ندا با ارضی بھی دخلتا لکہ اللہ ربیت فرمائی وهم یتمعون دیبا کم ساکی دیبا جنت تل اور دیبا جنت تولی دی دلیل من سرسری دیبا جنت تل دلیل من سردارے چلا کم مومنان کم مسلمانان دا بد عمل دا وجنا دودخ تلاشی یو ظلب آغا دا خپل ایمان دا وجنا دا دودخ نرو دی جنت تبری دا خلاص منی دا دودخ نما دا خپل ایمان دا وجنا رو دی جنت تبری چه دودخی جنت تبری اعرابی با جنت تبری دا خپل ایمان دا وجنا اب ہم جنت تبری نبل دیاب آخر جمدہ غلطو دینا پاتی یو تا جہنم ویلی کی اور یو تا جنت ویلی کی